यार चारे तुम जा جناب صدیق اکبر نے بابا جی غار کی صفائی کی اتھے ایک سپ راندا ہے نانگ راندا ہے جے دی عمر کی لکھ دے 500 سال آئی کی لکھ دے 700 سال پرانا آج تہا اس نے کی سوراخ بنایا ہے جناب صدیق اکبر نے اپنی چادر مبارک کے ٹکڑے کر کے سوراخ بند کی ایک سوراخ بچا اتھے جناب صدیق اکبر نے اپنی کھری رکھی ایڑی رکھی ہن اج دہا نانگ پھردا پھردا اتھے آئے جتھے صدیق اکبر دی ایڑی زہریلے نانگ نے ڈنگ مار جناب صدیق اکبر نے نانگ نو جڑا جواب دتا توجہ بے شک ڈنگ لے جتنا چاہے بے شک ڈنگ لے جتنا زندگیاں دے